ڪاڏي ويو پاڙن پٽيو اهو هڪ ته پيار سان ڀلا سڏ ڪيانس هيڏا سارا وٺي آيو انب وو فضيلت فضيلت ٻرو وو فضيلت ٻرو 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 مڙس کي ٻرو ڏبو آ پاڙن پٽيا توکي تون صفا تو ويل آ تو ته اسان تنهنجي لاء تحفا کڻي اچون تون اسان کي ٻرو ويهي ڪري ڪهڙا تحفا ڪاٿي آهن تحفا ڪهڙا تحفا هي جو انب وٺي آيو آهيان مان هي ڇا آهي؟ هي انب وٺي آيو آهيان، وڏي پيٽي انب جي کڻي آيو آهيان، هي هڪڙو انب پاڻ کڻي آيو آهيان، ڇا اهو ڪير کائيندو؟ انهي ۾ تون کائيندو، تون کائيندين، مان کائيندس. بابا مهانگائي لڳي پئي آهي، خبر اٿئي گهڻي 300 روپيه ڪلو لڳو پيو آهي. ظاهر آهي ته اسان چيو ان کي چيوسين ته پنهنجو پاء ڏي ته پاء ۾ هي ته اڃا سمجهه ته پاء کان ٿورو ڇٽانگ مٿي ٿيو، پوء به مڙئي رعايت ڪري مان کي ڏنو اٿس. کائيندو ڪير اهو؟ ڪير ڪير کائيندو؟ بابا هڪڙو انب گنج آهي، ڦارون ڦارون ڪنداسين نه، ٻه ڦارون تون کائيندين، ٻه مان کائيندم ۽ ٻه رکنداسين ڪو متان مهمان اچي کيکڙي خود کائيندو. بس. وڏي ورهاست ڪري ڇڏيئي انب جي. ها رکو. هي وٺ. ها رکو. ٻڌ اهو پنهنجو مان وات بات ڌوئي اچان، چانور پچائي ته ڪو ڪلو کن ته کائون، هن سان مزو ڪيون ڪو ٺٺ ڪيون، باقي ته رلي آئون ابي کي چوان. هڪڙو انب آ، جنهن تي رلي ويهانو چانورن جو ديڳڙو چاڙهيان، کل به جنهن چٽڻ لاء ڏنيمان نه، اهڙي ٿي ڪيان جو وري رکا چانور کائي وتن واشان ڦنڊيريندا. هٿ منهن ڌوئي چيان، پاڙن ڦٽيا زيفاڻا وڳا هتي تار تي نه ٽنگبا آهن. ڪو مهمان تائين اچي ٿو ته سڀ ڪپڙا ٽنگيا پيا آهن، عورت جو تار تي ڪپڙا نه هوندا آهن. باهه ڏئي ساڙيان ڇري کڻي ۽ ڄان هڻي هن کي ٻرو انب کي. آيا اڱڻ عجيب هو نصيب ڀلا اهي انب چوان يا هن کي ٻٽالون چوان آيا اڱڻ عجيب. عجيب. نلڪي جو پاڻي جو سائين مزو ئي پنهنجو آهي ماشاءالله ته ٻوٿ ڌوئون ٿا ته هان به ٺري ٿو پئي هن پاڻن پٽي چانور چاڙهيا الائي ڪون چاڙهيا هي هتي ڪير رکي ويو آهي انب ڀاڄي کي ڪيڏو خيال هوندو آهي مانجو ڏس ته سمجهي وئي ته معنيٰ ايندو ٻارهون بکيو هن جي لاء انب رکان ها سائين مزدوري به اهڙي ڪئي آهي جو بس ساهه نڪري ويو. هن سان ته کائڻ سان ته ماڻهو کي وري طاقت ايندو آهي نه انرجي هوندو آهي انب ۾. هي واش روم کي به ڪنڊو لڳل هجي دروازو بند هوندو آهي ته برڪت ٿيندي آهي ان سان واش روم جو پٽيو پيو آهي ته ڪونه ڪو گري پاڙن پٽيو صفا سمجهه نه اٿن هنن کي عقل ڪونهي ڪو. واهه ڀاڄائي واهه الله توکي حياتي ڏي توکي پنهنجا ٻچا ڏيندو واهه ها توکي پنهنجو الله ٻچا ڏيندو رکي وئي آ ويچاري تي کائيندو ايندو ٿيلهي ۾ ويڙهي وئي آ صاف سٿرو سنڌڙي انب سائين رڳو سنڌ ۾ ٿي هن کي چئي ٿو ته لنڊن جو راڻي به کائيندو ٿي هاء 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 انب اٿئي ڏس ته سهي هل هاء سنڌڙي تنهنجا ڪم. واهه ڀاڄائي مولا توکي عزت ڏي. خيال وڏو اٿس پنهنجو پٽن وانگي مانجو خيال ڪندو ٿي ڀاڄائي انب رکي وئي ٿي وري پاڻ الائي ڪاڏي هلي ويو. فضيلت ٻه فضيلت هي ته پاڙن پٽيو ڏرو ڏئي ويو سڄي انب کي خدا توکي غرق ڪري توکي اهو شرم نٿو اچي ڪو ڀاء آهي ڪو ڀيڻ آهي انهن جي لاء به ذرو رکون بس کارائي هاڻي کٽيو کائي ويئي سڄو انب وه فضيلت. ها ها جيو. هو هو ڏس پاڙن پٽيو سڄو انب کائي ويو تون وڃي ڇري جي چڪر ۾. اهڙو هن جو خانو خراب ٿيو ته انب کي چوپي کائي ويو. مان وئي آهيان ڇري ٿو. لڪائي رکي هاڻي خبر ٿي ته ڪتا ٻلا اچن ٿا هتي. ٽرڪ تون لهرائي هئي ته مان وڏيء پيٽيء ۾ تالا هڻي بند ڪري انب رکان ها. تهان جي به ته ڦٽل آ نه هڪڙو انب لوڏيندو آهيان ٿيلهيء ۾. حياء ماڻهوء کي هوندو آ نه هاڻي هو آ بي حياء اهڙو جو انب ڪنهن جي لاء به نه ڇڏي. ڪيئن ٿو ويٺو انب کي چوپي مان ته چوان ٿي بندوق هڻانس نه ڇڏينديمانس. هي ڇا ڪيو ٿي؟ وڏو الله توکي حياتي ڏي. منهنجي لاء رکيو ته مان کاڌو ٻيو ڇا ڪيو؟ مون کي الله حياتي ڏي، انب کي تون بي حيات ڪري ڇڏيو، هن جي حياتي پوري ڪري ڇڏيئي، باقي چانور اسان ڇا کائينداسين؟ پوء چانور جي لاء ته انب وٺي آيو هوندو جو ٻه ٽي ڪلو. ٻه ٽي ڪلو وٺي آيو هو، ٽرڪ انبن جي ڀرائي آيو هو، سڄو ريڙهو کڻي آيو هو. ٻڏي به نٿا مرو شرم، اهو هڪڙو انب هو جنهن مان ٻه ڦاڪا توکي ڏيان ها، ٻه انهي کي ڏيان ها، ٻه وري رکان ها آئي وئي لاء مهمان لاء، وري پوء اها جيڪا آهي اها ڳنڍري ويهي چوپيان مان. بس هاڻي ته هلي اسان جو ڪم لاهي ڇڏيو ته سڄو کائي وياسين. مان کي خبر نه هو مان چيو اهو. توکي خبر نه هئي نوان انب لٿا آهن اسان سڪندا ٿا وتون انبن جون کلان پئي ٻاهر ڏسان ته منهنجو مٿو ڦري پيو چپ چٽيندي پئي وتان ته الائي ڪڏهن اسان به انب وٺنداسين او وسايا هيڏي ته ڏس ڦرجي ويس ڄڻ اڄ مان اڄ ڦرجي ويس نه ڇڏيندم توکي بي حيا توکي نه ڇڏيندس مان. ڪنا ڪهجائي جا شرم نه حيا ٻلي جو آنڊرو آ. ادا وسايا تون به ته گهڻا وٺي اچين ها نه. هڪڙو وٺي آئين ته مانجي لاء هيو. اڇا مان ڳوڻي پوري ڀرائي اچان پورا ڪارٽون ڀرائي اچان تون معتبر آن مان هتي زميندار لڳل آن. هي وري ڀاڄائي هتي اسان کي وڙهي ٿو. ڀاڄائي وڙهي ٿو. سڄيون واڇان انبو ڪري ڇڏيون ٿي هان سڄيون واڇان اٿئي ڪو پرڪار ڪو عزت وارو آهين لٽا لٽا سڄا انب ڪري ڇڏيون ٿي اچي انب کي وتو اٿئي چوپ چوپا اٿس چوپ ڪا لڄ اٿئي اسان ڇا کائينداسين. مان چوان پئي ته انب ايندو ته کائينداسين انب ڪو ڪلو کن ته وٺي اچو ها نه چار ڀاتيو هڪڙو هڪڙو ته انب هجي ها نه هڪڙو انب کڻي آيو آهيان سيٽايون ته چار چار ڦاڪا ڪجان مهمان لاء به رکجان اٿي ڪو شرم حيا او منهنجا بل ڀاڄي وو بس ڪر مان جو انب مون پار ڪڍندس تان ٻنهي جا ته نه ڪڍندس انب جا پار ڪڍندس. بابا بس هاڻي ڇڏيس نه بس کائي ويو ته کائي ويو نه ڇڏينديمانس بي حيا کي ڇڏيندم ڇا. امان ڪهڙو ته ڪٿي مري ويو آ. مول ئي سمجهو انب کي ته ماريو ئي نه ڏنوسين نه موت انب کي انب کي ته موت ڏنوسين نه ڇا بچائي. بس هاڻي ڇا بچيو مان کي ته خبر نه هو ته توهان ڪنهن جي لاء رک مان چيو ته منهنجو امان آهي منهنجي لاء رکي ويو آهي. امان رکيو آ امان ويٺي ٿي هتي واشا کڊيري ويٺي آ وڃي وڃي وات ڌو واڳون وڃي وات ڌو انب کي ڊوهي ويو ڊوهي ويو انب کي واڳون ڊوهي ويو ڏاڪڙي. ڇڏ وو پاڙ پٽي ڇڏ بس هاڻي خير آ کائي ويو ته کائي ويو بس هاڻي اسان هتي ٿا ويهون تان هيڏي ويهو اي وڏو ظلم لڳو پيا مان سڀاڻي وٺي ايندم ٻه ٽي ڪلو بابا چڙو نه صفا ڇتا ٿي پيا مان چيو مانجي لاء رکي مان کي ڪهڙي خبر هڪڙو انب وٺي مانجو ڀاء پڳدار ٽوپيون چشما پائي واسڪوٽيون پائي وري هڪڙو انب لوڏيندو آيو آ ٿورو ابا خيال به ڪبو آ وڏو هاڻي توکي مان ڇا چوان بس اهي پنهنجا هٿ آهن پنهنجا منهن آ پنهنجو بجو آ بس ٻيو ڇا انب به هڪڙو آندو ته اهو به کائي ويو هاڻي آلو پچائي جانء اهي پٽاٽا تر.